هي هڪڙي ننڍي ٻارن جي آکاڻي آهي جيڪا منهنجي ماء مون کي ٻڌائيندي هئي جڏهن مان ننڍو هوس ۽ اهڙي خاص ڳالهه ڪانهي پر اسان جي ملڪيت جو ٽڪڙو آهي سو اسان کي سڀني کي خبر هئڻ کپي اسان سنڌي ماڻهن کي ۽ مون ته ضرور پنهنجي نموني ڪري ٿورو چئي آهي. ست پڇ وارو ڪوئو. هڪڙو ڪوئو هو جنهن کي ست پڇ ها. جتي به ويندو هو ٻيا ڪوئا ڏسي پاڻ ۾ چوندا ها، ڏسو ڏسو ان کي ست پڇ آهن، ان کي ست پڇ آهن. ۽ ان جا سنگتي ان کي چيڙائيندا ها، ست پڇ وارو ڪوئو، ست پڇ وارو ڪوئو. اها ڳالهه ته ان کي اصل ڪانه وڻندي هئي ۽ پنهنجي ماء کي چيائين به مان ڇا ڪيان، مون کي سڀ چيڙائيندا آهن ۽ ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه آهي، ست پڇ آهن ته آهن. ماء چيو ها ۽ تنهنجو ڪو ڏوهه ڪانهي، تون منهنجو سٺو ٻار آهين ۽ تون ڏاهو ٿي انهن کي ڇڏي ڏي، ويٺا چون. پر چوندا ها، چوندا ها، نيٺ هي تنگ ٿي ويو، چيائين مان ڇا ڪيان ۽ مان هڪڙو پنهنجو پڇ ڪپائيندس. ماء کي چيائين امي مان هڪڙو پنهنجو پڇ ڪپائيندس. ته ماء چيس چريو ٿي ويو آهين ڇا؟ ايترو سور ٿيندي، رت نڪرندي، ڇڏي ڏي، ويٺا چون ۽ تون منهنجو ڏاهو ٻار آهين، سٺو ٻار آهين، انهن کي تون ڀلجي وڃ، ويٺا چون. پر نه هن کي ضد هئي ته مان پنهنجو هڪڙو پڇ ڪپائيندس. نيٺ ويو ڪاسائي وٽ ۽ چيائين ته منهنجو هڪڙو پڇ ڪپيو. ته ڪاسائي چيس پٽ ڏاڍو سور ٿيندء، رت نڪرندء، تون سهي سگهندين؟ ته هن چيو ها ها ۽ مان سڀ سهندس، مان بهادر ٿي سڀ سهندس، تئين منهنجو هڪڙو پڇ ڪپيو. سو هڪڙو پنهنجو پڇ ڪپائين. پر وري جڏهن سنگتين ڏٺس ته چوندا ها، ڇهه پڇ وارو ڪوئو، ڇهه پڇ وارو ڪوئو. سو ڀئي ويچاري چيو مان ڇا ڪيان ۽ ٻيا پڇ به ڪپائين، نيٺ بچيو ٽن پڇن سان. پر سنگتين وري به ان کي چيڙائڻ بند ڪونه ڪيو، ٽن پڇن وارو ڪوئو، ٽن پڇن وارو ڪوئو. هي ويچارو اسان جو ڪوئو ڏاڍو تنگ ٿي ويو. چيائين مون کي هي سڀ بند ڪرائڻو آهي ۽ ڪاسائي وٽ ويو ۽ چيائين تئين منهنجا ٽيئي پڇ ڪپي ڇڏيو. مون ڏاڍو ٻڌو آهي، مان ٻڌي ٻڌي ٿڪجي ويو آهيان. سو پنهنجا ٽيئي پڇ ڪپيائين. پوء هاڻي تئين سوچيو ڇا ٿيو هوندو؟ ها ائين ئي ٿيو. انهيء جا سنگتي ته وري پيا چيڙائين، پڇ بنا ڪوئو، پڇ بنا ڪوئو، پڇ بنا ڪوئو. انهيء مان اسان کي سکڻ کپي ته سڀئي ماڻهو ۽ سڀئي ڪوئا هڪ جهڙا ڪانه ٿيندا آهن. جهڙا اسين آهيون تنهن ۾ اسان کي خوش هئڻ کپي ۽ پنهنجي سود ڪوڙ نه ڳالهايون، سٺو ڪيون. پاڻ سٺا ٿيون اها سٺي ڳالهه آهي.